اے تساں ویو تکنے پیو میرپور آلی سائیڈ نا، اور اے سامنے تساں کی دساں نا، اے سائیڈ جیڑی ہے نا شٹرنگ آلی، اے ساری جیڑی ہے نا اج اے لئی جاسی، اور فیر جیڑا نا اے سائیڈ رہی جاسی، اس سائیڈ وی جیڑا نا شٹرنگ لائی چھوڑسن۔ شٹرنگ جیڑی ہے نا، اس کی لانے واسطے مشیناں نا یوز کرن لگے۔ میرپور آلی سائیڈ نا اساں وزٹ کیتا ہوا ہے اور ہن اساں جاساں اسلام گڑھ آلی سائیڈ پر۔ اے سامنے جناب بنتے آ ساڑا پل، تے ہن اس کی کراس کرساں تے جلساں جناب اسلام گڑھ آلی سائیڈ پر۔ ہن تساں اسلام گڑھ آلی سائیڈ اپروں میرپور آلی سائیڈ وزٹ کرنے پے، تکو۔ اے تساں تکنے پیو اسلام گڑھ آلی سائیڈ، اور تکی سکنے ہو کہ بیس نے اندر جڑا نا او ڈرل کرنے پے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان چ رکھے۔ تساں تکنے پیو ہمارا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ تے اج جناب 7 تاریخ ہے اپریل نی، اور جناب سموار نا خوبصورت جا دن ہے۔ اج نے ولاگ وچ تساں کی رٹھوعہ ہریام برج نیاں دوئے سائیڈاں جڑیاں نے او میں وزٹ کرواساں۔ پہلے اساں جاساں جناب میرپور آلی سائیڈ پر، اور فیر اس تو بعد جناب اساں جڑا نواں پل بنتا، جڑا کل میں تساں کی دسیا سی، اسی کراس کری کے اساں جاساں اسلام گڑھ آلی سائیڈ پر۔ تے اسے نال چلنے آں رٹھوعہ ہریام برج نی بالکل جڑی کنسٹرکشن سائٹ ہے اس پر۔ اے تاں تساں کی نظر اچھنا ہوسی کہ جناب میں بالکل اپرلی سائیڈ پر کھلتے آواں۔ میں سوچیا کہ اج تھوڑا جہا ڈفرنٹ جگہ تو ولاگ جڑا سٹارٹ کریے۔ تے جلدی نال ہمارا چینل سبسکرائب کری کنو، بیل آئیکن کی لازمی پریس کرو تاکہ ہماری اچھنے آلی ہر ویڈیو تساں تک سب تو پہلے پہنچی سکے۔ اگر ہماری ویڈیو تساں کی پسند اچھنی ہے تو اس کی لائک بھی کر چھوڑے کرو اور کمنٹ بھی کر چھوڑے کرو۔ تے جلنے آں، سٹارٹ کرنے آں اج نا ولاگ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ۔ تکی سکنے ہو کتنا ہیوی گیج سریا ہوا ہے، اور اس کی جڑا نا اتھوں چائی کے تے سائیڈ اپر کھڑسن، اتھوں مشیناں نے ذریعے جڑا نا بیڈا نے اپر جڑا جالا بننا پیا نا، اس نے وچ اے سریا استعمال ہونا پیا۔ اے تساں ویو تکنے پیو میرپور آلی سائیڈ نا، اور اے سامنے تساں کی دساں نا، اے سائیڈ جڑی ہے نا شٹرنگ آلی، اے ساری جڑی ہے نا اج اے لئی جاسی، اور فیر جڑا نا اے سائیڈ رہی جاسی، اس سائیڈ وی جڑا نا شٹرنگ لائی چھوڑسن۔ تے جیڑی اس شٹرنگ نی جیڑی بیک سائیڈ سی، اس نے اپر جیڑا نا اے پائپ لائی کے تے انہاں کی مضبوط کیتا سی، فیر اس نے وچ ویلڈنگ وی کیتی سی، لیکن او ویلڈنگ وی لاہی چھوڑی ہے اور اے پائپ ہن جیڑے او سارے لاہی چھوڑے ہن۔ تے ہن جیڑا نا انہاں پلیٹاں کی جیڑا اے اتھوں نالوں لاہسن، تے فیر اے جیڑا باہرلی سائیڈ جیڑی ہے نا، اے ساری کمپلیٹ ہوئی جاسی۔ تے باقی اندر آلی سائیڈ وی تساں تکنے پے ہو کہ کتنا ہیوی ویٹ سریا جیڑا، جس طرح کل میں تساں کی دسیا سی، تے اندروں اج وی میں تساں کی کھولی کے دساں کہ کتنا ہیوی ویٹ سریا ہوئے اور اے کس طرح فائنل ہویا ہے سارا بیڈ۔ تے فی الحال جیڑا نا مڈل آلا جیڑا پلر ہے نا، اس نیاں سائیڈاں جیڑیاں نا، او رف کرنے پے، کیاں کہ اس نے نال جیڑا نا کنکریٹ جڑی سکے۔ تساں اج نا ویو تکن لگے ہوئے ہو۔ اے شٹرنگ جیڑی ہے نا، اس کی لانے واسطے مشیناں نا یوز کرن لگے۔ میرپور آلی سائیڈ نا اساں وزٹ کیتا ہوا ہے اور ہن اساں جاساں اسلام گڑھ آلی سائیڈ اپر۔ پانی تکی سکنے ہو، بالکل جیڑا نا اتھے ڈیڈ ہوئی گیا ہوا ہے۔ اے درمیان چ تکی سکنے ہو، پوری پہاڑی ہے بھی باہر نکلی آئی ہے۔ اس نے سائیڈاں پر پانی بالکل نہ ہونے نے برابر ہے۔ اے تکی سکنے ہو، اتھے بوٹ جیڑی ہے نا، اے الٹی ہوئی ہوئی ہے۔ اور اے سامنے جناب بنتے آ ساڑا پل، تے ہن اس کی کراس کرساں تے جلساں جناب اسلام گڑھ آلی سائیڈ پر۔ میں پلا پر آئی گیا واں اور اتھوں جیڑا نا ہن پل کراس کرساں تے شامل ہوئی جاساں جناب اسلام گڑھ آلی سائیڈ پر۔ بسم اللہ۔ لو جناب، میں میرپور آلی سائیڈا پروں ڈائریکٹ تکو اسلام گڑھ آلی سائیڈا پر آئی گیا۔ ہن جناب، اے سامنے آلی پہاڑی ہے نا جیڑی، اے کراس کرساں۔ اس پہاڑی نے پرلے پاسے یونان ہے، نہیں، سوری، یونان نہیں، اسلام گڑھ ہے۔ ماشاءاللہ جی، اج تساں اسلام گڑھ آلی سائیڈ اپروں میرپور سائیڈ نا جیڑا نا او ویو تکنے پے ہو، کتنا ماشاءاللہ خوبصورت لگی رہیا۔ باقی اس سائیڈ تکنے پے او کہ پل کراس کری کے تے بندے پار رار اچھنے پے۔ ماشاءاللہ۔ اے تکنے پے او تساں ویو اسلام گڑھ سائیڈ نا۔ ساریاں پائل کیپاں جیہڑیاں نا، انہاں نی کٹنگ مکمل ہوئی گئی ہے۔ اس تو علاوہ جیہڑی پرانی بیس ہے، اس کی بھی رف کری چھوڑیا ہوا ہے۔ اور اس نی جیہڑی پرلی سائیڈ تساں تکنے پے او نا، ادھر جیہڑا نا جالا بننا سٹارٹ کری چھوڑیا نے۔ کہ بیس نے اندر جیہڑا نا او ڈرل کرنے پے جالا بنانے واسطے۔ اے اپڈیٹ تساں تکنے پے او اسلام گڑھ آلی سائیڈ اپروں کہ پائلاں ساریاں نی کٹنگ مکمل ہوئی گئی ہے، تے ہن جیہڑا نا بیس ہے جیہڑی اس کی ساری کی رف کری چھوڑیا اور اس نے اندر جیہڑا نا ڈرلنگ ہونی پئی ہے تاکہ جالا جیہڑا نا اس سائیڈ بنایا جائے۔ کچھ جالا جیہڑا او سٹارٹ وی کری چھوڑیا۔ جی جناب، کیہو جی لگی تساں کی اج نی رٹھوعہ ہریام برج نی اپڈیٹ؟ اج میں تساں کی پہلے میرپور آلی سائیڈ وزٹ کروائی ہے اور پھر جناب اساں پہنچے ہاں اسلام گڑھ آلی سائیڈ پر، جیہڑا پل بنتا ہوا ہے اس کی کراس کری گیا، دیسی پل جیہڑا، اصل پل تے انشاءاللہ ہن بنسی نا۔ تے اسے نال میکی اج نے ولاگ تو اجازت دیو۔ اگر تساں کی ویڈیو پسند آئی ہے تے اس کی لائک کری چھوڑو، اور اگر تساں اس نے پر کچھ کہنا چاہنے ہو تے تساں کمنٹ باکس یوز کری سکنے ہو۔ تے اسے نال میکی اجازت، انشاءاللہ نیکسٹ ولاگ تساں نال دوبارہ ملاقات ہوسی۔ اپنا خیال رکھے، دعاواں چ یاد رکھے، اللہ سوہنے نے حوالے۔